لېكسىيىمىزنىڭ داۋامى، يەنى جوداكى ماقالىسىنى تونۇشتۇرۇشنىڭ داۋامى. جۇڭگوچە كېسەللىك ۋىرۇسى تەرەپ-تەرەپتىن چىرىتىش ئاستىدا 30 يىلدىن بېرى جۇڭگودا مىللەت سالاھىيىتىنىڭ كوللېكتىۋىزملىقنىڭ يىمىرىلىشى، مىللەت سالاھىيىتىدىكى كوللېكتىۋىزملىقنىڭ يىمىرىلىشى توسۇۋالغىلى بولمايدىغان بىر ھالغا كەلدى، دېدى. دېمەك، جۇڭگولۇقتا كوللېكتىۋىزملىق روھ باركەن، بۇ روھنىڭ يىمىرىلىشىنى ھازىر توسۇۋالغىلى بولمايدىغان ھالغا كەلدى، دەيدۇ. كىشىلەر تۈپتۈزلۈك، ساددىلىقتىن، قانۇن بىلەن باشقۇرۇش، سەمىمىيەت، ئىناۋەت، ئىشەنچ، باتۇرلۇق، يۈرەكلىك بولۇش، مۇستەقىل پىكىر قىلىش، قەدىر-قىممەت، تەربىيە، ساپا، مەسئۇلىيەت، ئەمگەكچان قاتارلىق، ئەمگەكچان بولۇش قاتارلىق گۈزەل ئەخلاقتىن زور قەدەم بىلەن چېكىنىپ، ھازىر جۇڭگودا كىشىلەر ئاچكۆز، ئەدەپسىز، سوغۇق، قوپال تەبىئەتلىك، يالغان سۆزلەيدىغان، پۇرسەتپەرەس، قىمارۋاز تەبىئەتلىك ياكى قىمارۋازنىڭ پېئىلى، بۇلاڭچىلىق، تالاڭچىلىق، ئۆزئارا ئالداش، ئۆزئارا زىيانكەشلىك قىلىش، تەتقىقات نەتىجىلىرىنى ئوغرىلاش، سوغۇق تەبىئەتلىك، ھەتتا ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن ساپ ھاۋاغا، مۇنبەت تۇپراققا، يېمەك-ئىچمەككە زەھەر تاشلايدىغان كىشىلەرگە ئايلىنىپ، يۇقىرىدىن تۆۋەنگىچە ئۆزئارا بىر-بىرىگە زىيانكەشلىك قىلىدىغان بىر جەمئىيەت دۇنياسىنى ياراتتى، دەيدۇ. خىتاي مىللىتى ھازىرقى كۈندە جوداكىنىڭ قەلىمىدە، بۇرۇن بەيياڭنىڭ قەلىمىدە، ئېنىڭدىن بۇرۇن لۇشۈننىڭ قەلىمىدە شۇنداق ئىدى، ھازىرمۇ شۇنداق، مانا مۇشۇنداق بىر جەمئىيەتلىك دۇنيانى ياراتتى، دەيدۇ. بۇ ھەقىقەتەن بىر بەتبەشىرىلىكتۇر. مەسىلە شۇ يەردىكى، سالاھىيەت توسالغۇسىنى سىزىۋېلىش تېخى تۇرغۇزۇلمىدى. دىئاگنوز قويمىغاندا، ھەتتا بۇ سۈپەتلىك كىشىلەرنىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىغاندا، ساقچىغا مەلۇم قىلمىسا، ئۆزگەرتىش ۋە داۋاملىق داۋالاپ ساقايتىشنىڭ مۇمكىنلىكىمۇ بولمايدۇ، ماكانىمۇ بولمايدۇ، دەيدۇ. بۇ يەردە جوداكى خاتالىشىۋاتامدۇ نېمە؟ سەن دەۋاتقان مىللىي تەبىئەت ساقچىلاردا يوقما؟ ساقچىمۇ خىتايغۇ. دېمەك، پۇقرادىكى بۇزۇلۇۋاتقان مىللىي تەبىئەت، مىللىي خاراكتېر ئالدى بىلەن شۇنى بىلىۋالغىنكى، ھۆكۈمەت ئورگانلىرىدا ئىشلەۋاتقان خىتاينىڭ سالاھىيىتى، مىللىي خاراكتېرى، مىللىي تەبىئىتىنىڭ بۇزۇلۇشى. ئوخشاشلا ساقچى ئەمەلدارلارنىڭ ۋە ساقچى، قوراللىق ساقچىلاردىكى مىللىي تەبىئەت ۋە خاراكتېرنىڭ بۇزۇلۇشىدۇر. ھازىر جەمئىيەتكە كېلىۋاتقان پۈتۈن بۇزۇلۇش ھوقۇقدارلار، ھاكىمىيەت شەكلىدىن كېلىۋاتقان نەرسە بولۇشى مۇمكىن خىتايغا. جوداكى بۇ ئەتراپنى، بۇ تەرەپنى تەتقىق قىلمىغان يا تەھلىل قىلمىغان. مەدەنىيەت سالاھىيەت توسالغۇسى يۇقۇملۇق ئىقتىدار ئەڭ ئېغىر كېسەل ۋىرۇسىدۇر. لۇشۈندەك، بەيياڭدەك سەزگۈرلۈك كەم بولىدىكەن، بۇ كېسەلنىڭ يامرىشىغا يول قويۇلىدىكەن، ئۇنداقتا بۇ خىل ئۇنىۋېرسال كېسەل جۇڭگو جەمئىيىتىنىڭ ھولىنى تەۋرىتىدۇ ۋە ئىنسانىيەتنىڭ مەدەنىيەت مەرىپەتىگە زىيان-زەخمەت ئېلىپ كېلىدۇ. تەھلىل. ئەمدى ئۆزىمىزنىڭ گېپىگە كېلەيلى، ۋەتەندىشىم. جوداكى سۆزلەپ بولدى، بەيياڭ بۇرۇن سۆزلەپ بولغان ئىدى. بىرىنچى قېتىم خىتاينىڭ مىللەت تەبىئىتىنى تەسۋىرلىگەن كىشى لۇشۈن. خىتاي مىللىتىنى روھىي غالىبىيەتچىلىك بىلەن تەرىپلىگەن. ئۇنىڭدىن كېيىن خىتاي تەبىئىتىنى تەسۋىرلىگۈچى بەيياڭ خىتاينىڭ مىللىي تەبىئىتىنى كونكرېت تەسۋىرلىگەن. خىتاي كىشىلىرى ئاچكۆز، ئەدەپسىز، سوغۇق، قوپال، يالغان سۆزلەيدۇ. پۇرسەتپەرەس، قىمارۋازلىق پېئىلىگە ئىگە. تەبىئىتىدە بۇلاڭچىلىق، تالاڭچىلىق ھۆكۈمران. ئۆزئارا ئالداش، سوغۇق تەبىئەتلىك، مۇنبەت تۇپراق ۋە يېمەك-ئىچمەككىمۇ زەھەر تاشلايدىغان، بىر-بىرىگە زىيانكەشلىك قىلىدىغان، بىر-بىرىگە ئورا كولايدىغان كىشىلەر بۇ خىتاي كىشىلەردۇر دەيدۇ جوداكى. بىز ھەم شۇنى كۆچۈرۈپ ئالدۇق، بۇنىڭغا بىر جۈملە قوشمىدۇق. بىزنىڭ پىكرىمىز يوق جۇمۇ، ئەپەندىلەر. بۇ جوداكىنىڭ سۆزلىرىغۇ. 30 يىلدىن كېيىن خىتاي تەبىئىتىگە بولۇپ نەزەر تاشلايدىغان جوداكى ئەپەندىمۇ بەيياڭنىڭ خىتاي تەبىئىتىنى تەتقىق قىلىشىنى تەستىقلاپ، 30 يىلدىن كېيىنكى بۈگۈنكى كۈندىمۇ خىتاي تەبىئىتى يەنىلا ئاتام ئېيتقان بايىقى، يەنىلا شۇ خىتايدۇر دەپ خۇلاسىلايدۇ جوداكى. ئەمدى كېلەيلى، مۇستەملىكە بولۇپ قېلىش. ۋەتەندىشىم، بۇ گۇناھ ئەمەس. چۈنكى مۇستەملىكىچىلىك ۋە مۇستەملىكىچىلىككە قارشى كۈرەش قىلىش، مۇستەملىكىچىلىك سىستېمىسىنى ئاغدۇرۇشتىن ئىبارەت بۇ ئادەت دۇنيا تارىخىنىڭ تەركىبىي قىسمىدۇر. شۇڭا بىز مۇستەملىكە بولۇپ قالغانلىقى ئۈچۈن ئۆزىمىزنى ئەيىبلىيەلمەيمىز. بۇ بىر قانۇنىيەت، تارىخنىڭ قانۇنىيىتى. يەنى ئاغدۇرۇشمۇ، مۇستەملىكىچىلىكنى ئاغدۇرۇشمۇ دۇنيانىڭ قانۇنىيىتى، تارىخنىڭ قانۇنىيىتىدۇر. لېكىن كىمگە مۇستەملىكە بولۇپ قېلىش، مانا بۇ تېما كىشىنى ئويلاندۇرىدىغان مەسىلىدۇر. مۇستەملىكە بولۇپ قېلىش گۇناھ ئەمەس، لېكىن كىمگە مۇستەملىكە بولۇش، بۇ كىشىنى ئويلاندۇرىدىغان تېمىدۇر. بۈگۈن ئۇيغۇرلار لۇشۈننىڭ قەلەم ئاستىدىكى خىتايلارغا، بەيياڭنىڭ تەسۋىرىدىكى خىتايلارغا، جوداكىنىڭ قەلىمىدە تەسۋىرلەنگەن مىللەت تەبىئىتىنى زامانغا ماسلاشتۇرۇشنى خالىمايدىغان، بىر-بىرىگە ئورا كولايدىغان، بىر-بىرىگە زىيانكەشلىك قىلىدىغان، يالغان سۆزلەيدىغان خىتايلارغا مۇستەملىكە بولۇپ قالغان ئۇيغۇرلار بىز. مانا بۇ ئۇيغۇرلار ئۈچۈن تولىمۇ ئېچىنىشلىق، مۇستەملىكىچىلىكتىن ئۆتۈلگەن بىر ساۋاق، بىر دەرستۇر.